علی اکبر دا مرثیہ۔ پہلے ہک مصرع میں جناب کوں سݨایا، ہݨ ݙوجھا مصرع پیش خدمت ہے۔ ٻہوں ݙکھا جیہاں جملہ ہے۔ شیخ الجامعہ علامہ اختر عباس صاحب فرمیندے ہن، جݙاں کربلا دے میدان اچ اکبر دو غریب ویندا پیا ہا، اس ویلے ہکل مار کے آہدن، یا علی، یا علی۔ کیوں؟ جݙاں کوئی مارے ہا جھݨ پوندے ہن، اکبر دے غم اچ جھݨ پوندے ہن، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے، وت یا علی کر کے اٹھدے ہن، وت جھݨ پوندے ہن، وت یا علی کر کے اٹھدے ہن۔ شاعر نے بھی اس دی ترجمانی کیتی ہے۔ اے والی نجف دا ذرا کر نگاہ، اے والی نجف دا ذرا کر نگاہ، اے قاتل ہن اکبر دے ݙیندے نراہے۔ ہائے۔ بابا میکوں راہ نہیں ݙیندے، میں اکبر کوں ملݨ پیا وینداں۔ اے والی نجف دا ذرا کر نگاہ، اے قاتل ہن اکبر دے ݙیندے نراہے۔ میں او پہلا پیو ہاں، میں او پہلا پیو ہاں، تیݙے، اکبر کوں مخاطب کریندے پئے، تیݙے قاتلاں توں ازل توں جھݨکاں جھلیندا ودا ہاں، ازل توں جھݨکاں جھلیندا ودا ہاں۔ تیکوں اجڑا بابا ڳلیندا ودا ہاں، ڳلیندا ودا ہاں۔ اکبر میکوں جواب ݙے، کتھ لتھا میݙا سوہݨا ٻچڑا۔